وقال الملأ من قومه الذين كفروا وكذبوا بلقاء الآخرة وأترفناهم في الحياة الدنيا ما هذا إلا بشر مثلكم يأكل مما تأكلون منه ويشرب مما تشربون। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नाज़रीन, आज हम फोर सीज़न समुंदरी रोड से मुल्हिका फोर सीज़न में आज हम मौजूद हैं। यहाँ से हम नमाज तरावी की 2 रकात जो हैं वो आपको दिखाएंगे। आइए चलते हैं और बिल्कुल फोर सीज़न जामे मस्जिद अलीउल मुर्तज़ा रज़ियल्लाहु ताला अन्हु, आइए चलते हैं, आपको दिखाते हैं। हमज़ा भाई आए चले और रिकॉर्डिंग करते हैं इंशाल्लाह, और अवामुन नास को दिखाते हैं माशाल्लाह ये कारी साहिबान जो है किस तरह किस लिहाज से पढ़ते हैं। आइए देखते हैं। पहली रकत में सजदा है, पहली रकत में सजदा आएगा। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकी यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अन्अमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। अलम तअलम अन्ना अल्लाह यअलमु मा फिस समाई वल अर्ज़ि इन्ना ज़ालिका फ़ी किताब इन्ना ज़ालिका अला अल्लाहि यसीर वयअबुदून मिन दूनिल्लाहि मा लम युनज़्ज़िल बिही सुल्तानन वमा लैसा लहुम बिही इल्म वमा लिज़्ज़ालिमीन मिन नसीर। वइज़ा तुतला अलैहिम आयातुना बय्यिनातिन तअरिफ़ु फ़ी वुजूहिल्लज़ीना कफ़रुल मुनकर यकादून यस्तून बिल्लज़ीना यतलून अलैहिम आयातिना क़ुल अफ़उनब्बिउकुम बिशर्रिम मिन ज़ालिकुमुन्नार वअदहा अल्लाहुल्लज़ीना कफ़रू व बि'सल मसीर। या अय्युहन्नासु ज़ुरिबा मथलुन फस्तमि'ू लहु इन्नल्लज़ीना तद'ून मिन दूनिल्लाहि लन यख़्लुक़ू ज़ुबाबन वलव इज्तमअू लहु वइन यस्लुबहुमुज़्ज़ुबाबु शय'अन ला यस्तनक़िज़ूहु मिन्हु ज़अफ़त तालिबु वल मतलूब मा क़दरुल्लाह हक़्क़ क़द्रिहि इन्नल्लाह लक़विय्युन अज़ीज़। अल्लाहु यस्तफ़ी मिनल मलाइकति रुसुलन व मिनन नास इन्नल्लाह समीउन बसीर। यअलमु मा बैना ऐदीहिम व मा ख़ल्फ़हुम व इलल्लाहि तुरजअुल उमूर। या अय्युहल्लज़ीना आमनू इरकअू वस्जुदू वअबुदू रब्बकुम वफ़अलुल खैर लअल्लकुम तुफ़्लिहून। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। वजाहिदू फिल्लाहि हक़्क़ जिहादिहि वज्तबाकुम वमा जअल अलैकुम फिद्दीनि मिन हरज मिल्लत अबीकुम इब्राहीम वसम्माकुमुल मुस्लिमीन मिन क़ब्लु वफ़ी हाज़ा लियकूनर रसूलु शहीदन अलैकुम वतकूनू शुहदाअ अलन्नास फ़अक़ीमुस्सलाता वआतुज़्ज़काता वअतसिमू बिल्लाह
هو مولاكم فنعم المولى ونعم النصير. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون. أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. ولقد خلقنا الإنسان من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. ثم إنكم بعد ذلك لميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تبعثون. ولقد خلقنا فوقكم 7 طرائق وما كنا عن الخلق غافلين وأنزلنا من السماء ماء بقدر ثم إنكم بعد ذلك لميتون ثم إنكم يوم القيامة تبعثون. ولقد خلقنا فوقكم 7 طرائق وما كنا عن الخلق غافلين وأنزلنا من السماء ماء بقدر فأسكناه في الأرض وإنا على ذهاب به لقادرون. فأنشأنا لكم به جنات من نخيل وأعناب لكم فيها فواكه كثيرة ومنها تأكلون وشجرة تخرج من طور سيناء تنبت بالدهن وصبغ للآكلين. وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونها ولكم فيها منافع كثيرة ومنها تأكلون وعليها وعلى الفلك تحملون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ولقد
أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون فقال الملأ الذين كفروا من قومه ما هذا إلا بشر مثلكم يريد أن يتفضل عليكم ولو شاء الله لأنزل ملائكة ما سمعنا بهذا في آبائنا الأولين إن هو إلا رجل به جنة فتربصوا به حتى حين قال رب انصرني بما كذبون قال عما قليل ليصبحن نادمين قال رب انصرني بما كذبون فأوحينا إليه أن اصنع الفلك بأعيننا ووحينا فإذا جاء أمرنا وفارت النور فاسلك فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول منهم ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون فإذا استويت أنت ومن معك على الفلك فقل الحمد لله الذي نجانا من القوم الظالمين وقل رب أنزل لي منزلا مباركا وأنت خير المنزلين إن في ذلك لآيات وإن كنا لمبتلين ثم أنشأنا من بعدهم قرنا آخرين فأرسلنا فيهم رسولا منهم أن اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون وقال الملأ من قومه الذين كفروا وكذبوا بلقاء الآخرة وأترفناهم في الحياة الدنيا ما هذا إلا بشر مثلكم يأكل مما تأكلون منه ويشرب مما تشربون ولئن أطعتم بشرا مثلكم إنكم إذا لخاسرون أيعدكم أنكم إذا متم وكنتم ترابا وعظاما أنكم مخرجون هيهات لما توعدون إن هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما نحن بمبعوثين إن هو إلا رجل به جنة إن هو إلا رجل افترى على الله كذبا وما نحن له بمؤمنين إن هو إلا رجل افترى على الله كذبا وما نحن له بمؤمنين قال رب انصرني بما كذبون قال عما قليل ليصبحن نادمين فأخذتهم الصيحة بالحق فجعلناهم غثاء فبعدا للقوم الظالمين ثم أنشأنا من بعدهم قرونا آخرين ما تسبق من أمة أجلها وما يستأخرون ثم أرسلنا رسلنا تترى كلما جاء أمة رسولها كذبوه فأتبعنا بعضهم بعضا وجعلناهم أحاديث فبعدا لقوم لا يؤمنون ثم أرسلنا موسى وأخاه هارون بآياتنا وسلطان مبين إلى فرعون وملئه فاتبعوا ثم أرسلنا موسى وأخاه هارون بآياتنا وسلطان مبين إلى فرعون وملئه فاستكبروا وكانوا قوما عالين فقالوا أنؤمن لبشرين مثلنا وقومهما لنا عابدون فكذبوهما فكانوا من المهلكين ولقد آتينا موسى الكتاب لعلهم يهتدون وجعلنا ابن مريم وأمه آية وآويناهما إلى ربوة ذات قرار ومعين الله أكبر
समी अल्लाहु लिमन हमिदह। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह।